مسجد نبوی و مسجد الحرام ءَ عید الفطر ءِ نماز ادا کنگ بوتگ۔ امام ءَ خطبہ دیان ءَ گوشتگ کہ اللہ تعالی عالم اسلام ءِ نیام ءَ باہمی محبت و الفت ودی بکن۔ زانگ بہ بیت کہ سعودی عرب، قطر و اے دگہ خلیجی ملکاں مروچی عید الفطر ءِ وشی ءَ گوں منائینگ بوگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ درملکی جہمنندیں پاکستانیاں عید ءِ مبارک بات داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ تیوگیں دنیا ءِ جہمنندیں پاکستانی گوار و براتاں عید ءِ وشی مراد بات۔ آئی ءَ دعا ہم کتگ کہ اللہ مئے رمضان المبارک ءِ عبادتاں قبول بکن و مئے گناہاں معاف بکن۔ پیسریگیں مزن وزیر نواز شریف ءَ سعودی ولی عہد محمد بن سلمان ءَ گوں گند و نند۔ بنشون ءِ ردا مسلم لیگ نون ءِ سروک میاں نواز شریف ءُ سعودی ولی عہد محمد بن سلمان ءِ نیام ءَ بوتگیں گند ءُ نند ءَ مریم نواز ہم ساڑی بوتگ۔ محمد بن سلمان ءُ نواز شریف ءِ گند ءُ نند ءِ نیام ءَ بازیں مثبت گپ بوتگ اَنت، جبکہ شاہی محل ءَ بوتگیں اے گند ءُ نند ءَ پاکستان ءِ جیڑہانی گیش ءُ گیواری ءِ سرا ہم غور ءُ فکر کنگ بوتگ۔ سعودی دری کارانی وزیر چہ ایرانی ہم منصب ءَ عید ءِ موہ ءَ ٹیلی فونک رابطہ، چریشی ءَ دوئیں راہشوناں یک دگر ءَ عید الفطر ءِ مراد بات دیان ءَ وتی نیک واہش درشان کتگ اَنت۔ دوئیں دری کارانی وزیر ءَ دو نیمگی سیادی ءِ دیمروئی ءِ واستہ وتی واہش درشان کتگ۔ زانگ بہ بیت کہ سعودی عرب ءُ ایران ءِ نیام ءَ سیادیانی بحالی ءَ چین ءِ سفارتکاری ءِ سبب ءَ ممکن بوتگ۔ سرجمیں ملک ءِ وڑا کراچی ءَ ہم بوہری برادری مروچی عید الفطر منائینگ ءَ اِنت۔ کراچی ءِ صدر ءُ آئی ءِ کش ءُ گور ءَ جاہمنندیں بوہری برادری ءَ نماز عید طاہری مسجد ءَ ادا کتگ ءُ ملک ءِ سالمیت ءُ امن ءُ سلامتی ءِ واستہ ہاسیں دعا ہم کنگ بوتگ، جبکہ بوہری برادری ءِ نماز عید ءِ درگت ءَ سیکیورٹی ءِ گامگیج ترند کنگ بوتگ اَنت۔ کوئٹہ ءِ زالبول ءَ ہوار مردین ہم نوں عید ءِ تیاری ءَ دزگٹ اَنت۔ مردینانی عید ءَ ابید کلاہ بوت نہ کنت۔ کوئٹہ ءِ اسپیشل بلوچی ءُ پختون کلاہ مہلوک ءِ نیام ءَ باز نامدار اَنت۔ کوئٹہ ءِ بازاراں کسانیں عید ءِ مزنیں تیاری مہلوک ءَ دزگٹ اِنت۔ اے تیاری ءَ مردین ہچ وڑ ءَ پشت ءَ نیاں، آ وتی ہم عید ءِ درگت ءَ زرت ءُ زور ءَ دزگٹ اَنت۔ تھانہ مارگلہ اسلام آباد ءَ درج مقدمہ ءِ شنگ بوتگ، عمران خان ءِ وارنٹ دزگیری زمان پارک لاہور ءَ سر بوتگ۔ زمان پارک ءَ عمران خان ءِ وارنٹ دزگیری آئی ءِ وکیل ءَ موصول کتگ۔ عمران خان ءِ ہلاف ءَ وارنٹ ءِ گرفتاری اسلام آباد ءِ تھانہ مارگلہ ءَ درج مقدمہ ءَ روان دیگ بوتگ۔ تحریک انصاف ءِ راہشون پرویز خٹک ءَ آزاد کشمیر اسمبلی باسکانی نام ءِ مبینہ آڈیو، سرجمیں پی ڈی ایم ءَ گوں اتحاد نہ کنگ ءِ کڈنی ءُ امیدوار ءَ سپورٹ کنگ ءِ فرمان۔ پرویز خٹک ءَ وتی مبینہ آڈیو ءَ گوشتگ کہ اسپیکر یا ڈپٹی اسپیکر ءِ واستہ الم ءَ امیدوار پڑ ءَ ایر گیجنگی، اپوزیشن ءَ رویں بلے پیپلز پارٹی ءَ ووٹ نہ دئیں۔ پرویز خٹک۔ کشت ءُ کشار ءِ صوبائی وزیر زراعت ءُ بی این پی عوامی مرکزی صدر میر اسداللہ بلوچ ءَ وتی تعزیتی بیان ءَ انجینئر یعقوب عامل ءِ شہادت ءِ سرا دلپدردی درشان کتگ ءُ گوشتگ کہ یعقوب عامل بی این پی عوامی ءِ بنہشتی لیڈراں چہ یکے بوتگ۔ آئی ءَ پارٹی ءِ واستہ شپ ءُ روچ کار کتگ۔ میر اسداللہ ءَ گوشتگ کہ پنجگور پولیس ءَ 24 کلاک ءِ وہد دئیں، یعقوب عامل ءِ کشندہ دزگیر کنگ بہ باں۔ لوگ ءَ گیس کارمرز کنوکانی واستہ میٹر رینٹ 12.5 درسد گیشی کنگ بوتگ۔ سرکار ءِ نیمگ ءَ چہ میٹر ریٹ یکدم ءَ 40 کلدار ءَ چہ گیش کنان ءَ 500 کلدار کنگ بوتگ۔ بزاں کہ نوں گیس کارمرز کنگ بہ بی کہ مہ بی، بلے بل 500 کلدار ءَ چہ گیش کئیت۔ بنجاہی سرکار ءَ سرجمیں ملک ءَ گیس ءِ صارفین ءَ چہ وصول بوھوکیں میٹر رینٹ ءِ سرا اناگت ءَ 12 درسد گیشی کتگ۔ گورنر سندھ کامران ٹیسوری ءَ سرجمیں صوبہ ءِ 20 لکھ مردماں 6 ماہ داں مفت راشن دیگ ءِ جار جتگ۔ آئی ءَ گوشتگ کہ لیاری ءَ لین، گیس ءُ آپ ءِ جیڑہ است اَنت، اے جیڑہاں گیش ءُ گیوار کنگ باں۔ کراچی ءَ واٹر ٹینکر مالکان ءَ اینچو زر کجا چہ کمائینتگ؟ گوادر شہر ءَ آرٹیفیشل انٹیلیجنس ءِ کمک ءَ جوڑ بوتگیں عکس سوشل میڈیا ءِ سرا شنگ ءَ۔ دنیا ءِ تیزی ءَ گوں دیمروئی کتگیں ٹیکنالوجی نوں آؤکیں وھد ءَ مستقبل ءِ بابت ءَ ہم پیشگشی ءِ واستہ کارمرز کنگ بوگ ءَ اَنت۔ اے درگت ءَ گوادر شہر ہم باندات ءَ پیشگشی کنگ بوتگ۔ نصیر آباد ءِ مہلوک ءَ اے عید ءِ وشیاں زبہر اَنت ءُ عید ءِ سبب ءَ بازیں تہا مہلوک رش کمیں۔ بگران نیادی ءَ مہلوک ہمینچو اثرمند کتگ کہ آ زرت ءُ زور ءَ چہ زبہر اَنت۔ پنجگور ءَ اے سال ءَ عید الفطر ءِ چست ءُ ایر نہ بوگ ءِ برابر ایں، بازارانی تہا رش باز کمیں۔ مہلوک ءِ گوشگ ایں کہ اے سال ءَ گران نیادی ءَ عید ءِ وشی ہاکاں ہوار کتگ اَنت۔ گران نیادی ءِ سبب ءَ مہلوک چکانی واستہ عید ہم کت نہ کنگ ءَ اَنت۔ کلات ءَ عید الفطر ءَ پیسر مہلوک گران نیادی ءِ سبب ءَ پریشان ایں۔ کلات ءَ گران نیادی ءِ سبب ءَ مہلوک زرت ءُ زور ءَ زبہر۔ گران نیادی ءَ درستیں گیش دیہاڑی ءِ سرا کار کنوکیں مہلوک تکانسر ایں۔ صحبت پور ءَ ہم گران نیادی ءِ سبب ءَ حجامانی بیپار اثرمند۔ عید ءِ نزیک بوگ ءَ گوں مہلوک گران نیادی ءَ گیش تکانسر کتگ۔ گران نیادی ءَ ہمک طبقہ ءِ مردم پریشان ءُ تکانسر کتگ ءُ مہلوک ءِ گوشگ ایں کہ گران نیادی ءِ سبب ءَ ما سر ءِ مد ءَ ہم ٹاپ کت نہ کنیں۔ بلوچستان سرکار ءَ لیویز ءُ پولیس شہیدانی معاوضہ پالیسی ترمیم کنگ ءُ معاوضہ ءِ گیشی کنگ ءِ منظوری داتگ۔ صوبائی کابینہ ءِ منظوری ءَ پد محکمہ ہزانگ ءَ نوٹیفکیشن شنگ۔ فیصل آباد ءَ عید ءِ نزیک بوگ ءَ گوں سوئی ہم جاگہ گندگ بیت۔ عید ءِ سوئی گوں یک ءُ دومی بندوک اَنت ءُ عید ءِ سہب ءِ نماز ءَ پد مہلوک ناشتہ ءَ گوں سوئی وا۔ سوئی عید ءِ المی بہر زانگ بیت۔